Jungle. Tando Nazar Ali ۾ بااثر وڏيري لطف ڏنو مري جي ظلمن خلاف معصومات زرينا، معذور ٻارڙن سڄڻ ياسين سميت صحافين آڏو احتجاجي مظاهرو ڪندي بيواهه ڳوڙها ڳاڙيندي ٻڌايو ته ڳوٺ جي بااثر الا لطف ڏنو مري مون کي ڪجهه ٽائيم کان تنگ ڪندو هيو جنسي طور هراسان ڪري ٿو جڏهن هن جي حرڪتن جي دانهن ڳوٺ جي چڱي مڙس کي ڏني ڏني ته هن وحشي صفت انسان دولت جي نشي ۾ چور بغير ڪنهن ڊپ جي ته منهنجي گهر مٿان حملو ڪري جنسي هرس جو نشانو بڻائڻ جي ڪوشش ڪئي، جڏهن ته شور ٿيڻ تي پاڙي وارا گڏ ٿي ويا، جنهن کان پوء هو گهر اندر مون کي منهنجي معذور نوجوان نياڻي ۽ نازڪ ايذاء ڏيکاريندي هليو ويو، ان موقعي تي بيواهه عورت وڌيڪ روئندي ٻڌايو ته. هي منهنجا ٻه ٻارڙا ذهني مريض آهن، هڪ نوجوان نياڻي معذور آهي، هڪڙو ئي ڪمائڻ جو سهارو پٽ آهي، جنهن کي بااثر پنهنجي دولت ۽ دٻدٻي جي زور تي پوليس هٿان کڻائي ان مٿان ڪوڙو ڪيس داخل ڪرائي خيرپور سينٽرل جيل موڪلائي ڇڏيو آهي، موتمار ڌمڪيون ڏئي رهيو آهي، جنهن سبب زندگي زهر بڻجي وئي. ٿاڻي ۾ ٻڌو پيو آهي ڪوئي به منهنجي ڄڻ واهه به نٿو ڪري ايس پي کي جيڪڏهن چئجي ته منهنجي ڪا درخواست ٻڌي ڪو هن کي ڪو ٻڌي ٿاڻي ۾ ته منهنجي ته ڪو به واهه هينئر ته هن کي ته ڪوئي به نٿو چئي ايس پي به نٿو چئي سڀ ڊڄن ٿا. توهان ايس پي ڏي ويا آهيو؟ ايس پي به ڏي ويا آهيون. پوء؟ ان به چئي ٿو ڀا ڏاڍو آ. ڏاڍو آ اهو به ڊڄي ٿو. ان جو ٻاهرين ملڪ ڀاء ٿو کپائي الائي ڇا به ٿو ڪري. منهنجي جوان ڌيء ويٺي آ منهنجي گهر ۾ ٿو گهڙي مون کي پريشان ٿو ڏاڍو ڪري. ۽ منهنجي اپيل اها ئي آ ته ايس پي صاحب ٻڌي جي وڏيرا وڏيرا آهن اهڙا اهڙا ٿو ٻڌن منهنجا جيڪي به آهن ته منهنجي ڪا اپيل ڪن. ڪو به ڪو به اپيل منهنجي هن جي ڪري ٿو منهنجي نه ٿو ڪري. هن وڌيڪ S S P Khairpur, D I G Sukkur, chief justice of Pakistan ۽ ٻين وس وارن کي هٿ ٻڌي اپيل ڪئي ته هن وحشي صفت انسان خلاف قانوني ڪارروائي ڪري منهنجي پٽ جي انڪوائري ڪري ڪوڙي ڪيس مان جان ڇڏرائي وڃي ۽ اسان کي تحفظ فراهم ڪيو وڃي ٻي صورت ۾ پاڻ پنهنجي ٻچڙن سميت پاڻ کي مٿان گاسليٽ هاري.